السلام علیکم، میݙے بھیݨ بھرا میڈیا آلے آئے کھڑن۔ میں میڈیا آلیں کوں گزارش پیا کریناں، ہک تاں میݙی دکان کوں بھا لڳ ڳئی ہے، لیکن جو حقیقت ہے اوہے ݙیون۔ یار اساݙا اتھوں دا محکمہ ہے، کوئی کائنی آیا، اے گݙیاں انجا رہ ڳئن، کوئی اندر نہیں وڑیا، نہ کوئی پروگرام ہا، کوئی کیمیکل ہا، اندروں سٹوں تے بندہ اندر وڑ سڳے۔ جلال پور دیاں گݙیاں ہن تاں انہیں کول تیل پاݨی کائنا ہا۔ کوئی کول جنریٹر اچ تیل کائنا ہا، انہاں کوں پیسے ݙتن، چھوٹی جئی پہلے بھا لڳی کھڑی، ݙیڈھ گھنٹہ کوئی لکھاں روپے دا میݙا نقصان ہا۔ تے میں اونکوں ݙیہدا رہ ڳیاں، ایݙوں گݙی آلے کولوں بھڄو، لوک بھڄدا رہ ڳئن، آخری شجاع آباد توں، ملتان توں ڈھائی ترائے گھنٹے دے بعد گݙیاں آ ڳئن۔ جے تک میݙی دکان اچ بھا ویڑھ ڳئی ہئی۔ انہیں کوں آکھیے یار تھوڑا جیہا اندر تھیوو چاؤ، پہلے دیواراں ٹھریندے رہ ڳئن۔ دیواراں ٹھردیں جا تے میݙے فریج ہن، میݙے کول ڈولس ہے، ہائر ہے، ایل سی ڈی ہن، اے سی ہن، پیر رکھݨ دی جا کائنی ہوندی، 15 مرلے دی تلے دکان ہے، 15 مرلے دی اتے ہے، میݙی پوری راکھ تھی ڳئی، سڑ ڳئی ہے، کوئی شے نہیں بچی۔